سلام كبراتي حوات كمي كأنكم نلوم معلت مبار بحداش فيديو متقلخو مكتلالكم بخبري عدم نلوم معلت بروغرامنا بزعبا كمي جيرنا ناي نعبيت كاين بتصحزو عنقفونا نقرات كنوقدهم نخيل زبل كوينو شدشتنات بتاعت حيزالكم متقلخو سنة مكتل حرين بار عبيتنا هوتنا عزيوم عن كفت زخونو نقرات انتايوم مميناخي نفلطم دو مسفلتنا يمكن انتاي نقبر كمي جيرناخي هوتنا نختعبي نحقزاوي كا انتاي كجيرنا نزبل قدامي نتبحي زير اللهو remettre la clé de votre vie à quelqu'un d'autre مفتحنا تكاوي كا مفتحنا شجركا نخالي سبات مهاب مالتي مفتحنا يجزا خانا بنت نخالي سبن نحريب كايو والسيو خفيتو غاعتونا بتجزا سلازي ناشجرنا مفتح نخالو السبات مهاب زي ازيو حادقنياي مالتيو مفتحي ديكونا نخال سب كنهب زلنا حاجة زينا كنحدد لنا مالتيو سلازي إذا نقر زي خنطنقق لنا مفتحي ناشجرنا نخالوت كنهب يبلنا انتي راح نقبر لنا نزبل نحنا نوتوم سبات ويكا نوتوم نتاشجرتي اب عينهم نتمتامو فتحوا يخليهم نبلهم سبات تشجرنا يعليلنا بخمي كنفتحا خيك حجزنا يخلو كنو كسوم علينا مايتيو اذا مستوكسنا يوم تزهبنا حسابات ون كله تقام مالت هيكونن مخنياتو بعينهم يمزري ودلهم بعيننا يكونن بحلناهم يمزمزن ودلهم بحلنا انا يكونن اوشتنا دلو ملسي كفلطو يكلونيم السوم كابتس تزاربنا يطرح يمززاربو سلازي تزهبنا قالات بلك مفتحي زي كونس كم سيبوزيشن فايت حسابات يمزوبنا دلو كمزي انت جاكاس كتفتحوا تغيلي خا إلهم نعنا ينبرنا له سلازي ملو شجرنا السم كفتحوا سلدي كله حساباتهم تقبلنا مستنا وشت أو دليتاتنا كانوا هادو علنا مسوها هادنا يدما نشجرنا بخمين فتحة وتوساني ناتنا كدايت نتري ثانية كلاي سكروك ميو كليزوتر تخيل أي نتبي إذا بتعمي عباي نتبيع كلاتنا أبز نفس وكيف سب دلا تمثلني مالت كمناتي الرأية زبزحنا سبات نعنك أفلا من قد سلازخونة كنت نقلا علنا سكر مية كليزوتر انت مالتيو ننفسها كابكالو السبات زبالت كاجير كاموساد ويبنصارو ننفسها كابكالو السبات زتحت كاجير كاموساد لأز نجارزي كان وهادو كلنا ويكأخ بجبو تردينا خنزاربول خلنا ننفسها كابكال أسبات قبليت كاتري أدلخا لو معلتي نعمنت بزانا لو معلت نجار تعويت كاتخون تعويت كاللخا لو معلتي بلش أوسيد كاللخا ويكأ بزا تفساتف كنجار تعويت كاللخا جن إذا عوت زيا نملو هيوتك يكونتن ويكأ توم سبات لو مزودو ملو هيوتهم داودو ينبرو مالت يكون ويكأ من قد زي تعوتوا له من قد يلن مالت يكون سلازي نهيوتك لو معلت تعويت كاللخا صباحون كالوت كعوتوا سلازي قولوا بخال من قدي نهيوتك بزالو معلت استعوت كالا نجر كتب لعل خالو السبات كوينو كسمعك يبلو إذا نجارزي زبزحنا ولا كوا عين الزاربلو أو رأسنا جن يسرحيو زبزح جزء عند حر حنساب تعويد كاوي سبات حنساب عند حر نفوع لهم نيدهم خا بعد خاب كوا عي تسرح اللمبر بعد خاب كوا عي تزاربلو مبر أو رأس خاجن يسرحيو كل جزء حجنتاي كي تجبري عنك فكا حسابات كابكالو سبات نغيت حتت زخون استفاك نجر كاب سبات توكيس كان خيت فتحو مسبات كاب سبات تراقبو نجرات نخيت ركب تعبيت جبر الكمالت ليش دفلت كمسلك هلو بزح نجرات تخسر أنا كم زي فلت إن أبلكوس كم يجي رخ حتى تبل مالتي تفلت إن سلد مسلك حنت أنا كده ما بترسن سمهر قاتلة تزفلت زمسلو أي فلت إني انتي كل جزء اندحر تفلت يمسلك
ግን ዘይፈለጥካ ብዙሕ ነገር ከሎ እንድሕር ዓፂኻዮ ፈሊጥ ኣነ ካብ ሰባት ይሓይሽ እንተልካ ካብ ካልኦት ሰባት ትምሃሮ የለን ማለት እዩ ኩሉ ግዜ ከዓ ደኣምነላ ወይ ኣብ ሂወተይ ኩሉ ግዜ ትጠቕመኒ ነገር እንተላ ዝኾነ ሰብ ካብ ዝኾነ ካልእ ሰብ ዝረኽቦ ነገር ኣሎ أنا لو معلتي صباح مسرح كيلي علىه صباح جزا مصراي قال نجار زغودل لنلو كاب حنتي غروبيتك مهاري خالي لومي قلعه بخيو كم يجير كم دب دي يچنقنلو قدمي قلعه زعبيت انتلا كاب حاتي تخفلتي خالي وش يقراتو بزعبه زخونه نجار اللي عليه خادي وتحتي خادي دلوسه كله نناتو تصقان نناتو فلطت سلادلو كاب زخونه سب كاب كاله سب جدن زبلصو ነገር አሎ ዝጎድሎ ነገር አሎ ስለዚህ ሰብ ተባሂሉ ሙሉ ስለደየለ ንነፍስኻ ልዕሊ ሰባት ጌርካ መቁፃር እዚ ዝዓበ ውድቀት ማለት እዩ ስለዚህ እዚ ነገር እዚ ኣዚና ክንጥንቀቀሉ ኣለና ኣብ ህይወትና ታሳልሰይት ነጥቢ isolé des gens méchants, entre guillemets. En fait, nous n'avons pas qu'à حماقات سبات كفالي عيلكا كاب سبات موتا. انتنا منت أبكبابيخا قطعم خوينو طعي سبات هيرخب كان وتوم سبات كلهم زرارادو خايلون زين عملك تحطو يخطو كادلو سلمتاي مساعتهم زي تسامع كويساتهم سلمتاي مساعي دي تسامعو الكادا نختفتحو ختصعر لكان توم سبات حماقات لرخونة طبعا كابهم رحيقا خنبرالني كتبل أي تخيلم مخنياتو مسابات منبر حدا خابتي أقداسن هيوتنا سلازخونه تنتصلو يفترلنا بينها منبر أزيو كبيت سلازخونه مسابات منبر تزبلتيو مسابات منبر ندحر شجرنا جن كابسابات تفالي خنبري زف فتح يكونن انت إذا خنقبرالنا سبات انت خوينهم مساك السلام عليك قالوا وي أنا سلمنتاي مسابات كسلام عليك قالكو انتي تو قدايلك كذا تصاري وداي دلكام لو محما سباقاتي مني مو كابز حما سبز ريحيقه مس بينك نبري انتلكا كابتي منالبات ريخو ما تخوينكم تقدمي مبل سالسيتي فيديو زي سرح كوانيرا ناي بيراميد موسلو تبل أبراهام مسلو كسرعو خلوتي نسب أزيو أقداس نجار أب هيوتو توم فاندامنتال نجارات مشالو توم أزيوم أقداس تنت بتاعت نحادثة كنبر زقدسو إلو زقلتهم ماي مقبي فغري قال خبل كله مبل سالساي سريع وزلو نايا كبابي دولو سب فغري حبرت منبر مالتي ስለዚህ በይንኻ መንበር ህይወትና ጠቃሚ ስለዚህ ኮነ ወይ ካፕቲን ዓና ዘገድሰና ነገራት ይጎድለናል ማለት እዩ ናምነት ተመጣጣነ ምግቢ እንድሕርት ምብላዕ ማለት ካብ ኩሉ ዓይነት ምግቢ ምብላዕ ማለት እዩ ከምኡ ከዓ ካብቶም ንህይወትና ዘድልዩዋ ንኽነብር ዘድልዩና ነገራት ሓደ ምስ ሰብ ምንባር ስለዝኾነ ተነፅሎ ከየጋጥመና حماقات يوم زوما بكبابي يدلو سباتمو كابوم تنصيله خنبري عينبل مالتي እዚ ነገር እዚ ክንጥንቀቀሉ ለና ምክንያቱ ሳዕቤኑ ካለ ወይ ተነጽሎ ስለደሰብ ናብ ጭንቀት ናብ ዲፕሬሽን ናብ ጸጥቲ ከድህበልና ስለዝኽእል ሎሚ ሰባት ኣይጣዓሙንን ጠባያም ኣይተወሃሃደንን ኢልካ ተነጽልካ ከምንበር ክንጥንቀቅ ኣለና ማለት ኣብትራ በዓይ እንታይ ይብለና consommer au grand buffet. Consommer au grand buffet مالت بقى نعمنت allo gele restaurant buffet جيركا مساعتها تخفل نايت buffet نايت بلا تخفلمو قدم يزلو شعو مأتويلكا بزوح نقرا زبلا علو كابت بزوح زبلا حجي تنعخا زدليكا تبلع مالت كاب كل ديكون كاتن كفتابل حانتي بلان زبلوا بزعدي تا برينسيبال بلان تبال الساعة تخفل الله نعايخة توصل مالك نقول لكم كان تطعمون بلان أو مساعتها حجي أب هيوت كأنتين كان رد لنا كابز نجرز انتي كن مهار لنا
ጥዕም ከነብሎ የብልናን ማለት ንነገራት ጥዕም ከነብሎ የብልናን ክሳብ መወዳእተኡ ከነብፁ ከለና ንኣብነት ገለገለ ተምሃሮ ናይ ዩኒቨርሲቲ ኮይኖም ኣብዛ ዓዲ ክትሪኦም ከለኻ መጀመርታ ትምርጫ ኣዝዮም ከይሓሰብሉ ይመርፁ እሞ ምስ መረፅዎ ሽዑ ሓደ ዓመት ምስ ተምሃሩ እዚ ትምህርቲ እዚ ኣይጣዕመንን ኢሎም ካልእ ትምህርቲ ይጅምሩ ማለት እዩ ከም ብሓድሽ ካልእ ትምህርቲ ይጅምሩ ካልእ ዓውዲ የፅንዑ ሕጂ እንታይ ይኾኑ ኣለዉ ሓደ ዓመት ይኸስሩ ኣለዉ ኣብ ሂወቶም ማለት እዩ ሓደ ዓመት ዝኣክል ትምህርቲ ክትከስር ከለኻ ቀሊል ነገር ኣይኮነን ንሕና ከዓ ዝኾነ ነገር ስራሕ ይኹን ትምህርቲ ይኹን ንባዕሉ ምስ ሰባት ዘለና ሌላ ጥዕም እንድሕር ኮይኑ ክሳብ ውሽጢ ኣቲኻ ስለደይ ትፈልጦ ደለኻ እቲ ክህበካ ዝግብኦ ነገራት ኣይትረኽቦን ኢኻ ደለኻ ማለት እዩ ምክንያቱ ገና ትንክፍ ኣቢልካ ኢኻ ትኸይድ ደለኻ እቲ ክህበካ ዘለዎ ጥቕሚ ኣይትበፅሖን ደለኻ ስለዚ ካብ ንኩሉ ጥዕም እንዳበልና ንኸይድ እታ ዝጀመርናዮ ነገር ክሳብ መወዳእታ ነብፅሓ እሞ ሽዑ እቲ ናታ ዝህበና ነገር ወይ ከዓ እቲ ካብኡ ክንረኽቦ ዝግባአና ቤኔፊት ንኸስብ ኣለና ማለት እዩ ኦኬ ስለዚ ጥዕም ኣይነብሎን ነገራት ብልክዕ ንዓና ከኺደና ዝግብኦ ነገር ምስ ፈለጥና ብግቡእ ክንሰርሓሉ ኣለና ብግቡእ ኣቲና ከዓ ክሳብ መፈፀምቱ ከነብፅሖ ኣለና ራብዒት ነጥቢ እዚኣ ነይራ ሓምሻይ ነጥቢ እንታይ ይብለና devenir un théoricien de bien-être devenir un théoricien de bien-être ናይ ፅቡቕ ናብራ ተዛረብቲ ትኸውን ማለት ብዘረባኻ ብቓልካ ብኩሉ በቃ ብሰማዕካዮ ዲ ብገለ ሂወት በቃ ፅቡቕ ጌርካ ትገልፃ ከምዚ ኢልካ ክትነብር ኣለካ ከምዚ ጌርካ ከምዚ ንኣብነት ሕጂ ዝዛረበሉ ደለኹ ኣነ ደይነብሮ ይዛረበሉ ደለኹ ምክንያቱ ሓደ ግዜ የጋጥመካ ብዙሕ ነገር ኣሎ ብፍላይ ኣብ መንፈሳውነት ዝበዛሕና ደይንነብሮ ኢና ንዛረብ ሕጂ እንታይ ክብል ደሊ እቲ ዘይንነብሮ እንድሕር ስኢልና ንደጋግሞ ኣለና ከምዚ ኣፈ ታሪክ ኮይኑ ይተርፍ ኣሎ ኢልና መመሓላለፍቲ ቱቦ ንኸውን ኣለና ማለት እዩ ስለዚ ስኢልካ ካብ ትዛረብ ግን ከዓ ደይ ትገብሮ እዚ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ስለዚ ካብ ምድግጋም ዘረባ ክንቁጠብ ኣለና ካብ ምድግጋም ዘረባ ክብል ከለኹ እቶም ዘድልዩ ንሂወትና ክቕይሩ ይኽእሉ እዮም ዝበልናዮም ብቓል ጥራይ ክንደጋግሞም ምንባር ዘይኮነ ብግብሪ ክንሪኦ ኣለና ማለት እዩ ብግብሪ ክንሪኦ ኣለና ዝብል ኣርቲክል ንኣብነት ኣብ ተሻዱሻይ እንታይ ይብል négliger son spirituel, la loi du spirituel. Négliger son développement de la loi du spirituel. ናይርእስኻ ወይ ከዓ ናይ መንፈስካ ሕጊ ጥሒስካስ በቃ ሸለል ትጋብዞ ናይ መንፈስካ ሸለል ምስ በልካ ትሕልና ሕጊ ናይ ሕልና ደሎ ክትነብረሉ ይትኽእል እንደለኻ ስለዚ ካብ ሸለል ካብ ምባል ንሕልናኻ ወይ ከዓ ነቲ ናይ መንፈስካ ሕጊ ሸለል ምባል እዚ ንውድቀት ይዕድመካ ንኸይትዓቢ ይኾልፈካ ስለዚ ሸለል ክንብል የብልናን እቲ ናይ ሕልናና ወይ ከዓ እቲ ናይ ዕቤትና ነገር ካብ ፈለጥናዮ ብኣፍና ካብ ተዛረብናሉ ብግብሪ ክንገብሮ ኣለና ማለት እዩ ስለዚ ኩሉ ዝበልናዮ ብዙሕ ግዜ ከማን ደግሚዮ ኣብ ተቐዳማይ ቪድዮታት እንተሪኢኹም ኮይንኩም ኩሉ ግዜ እቲ ክንገብሮ ዝግባአና ምዃነ ዕቤት ሂወትና ክንገብሮ ዳሉ ደለና እምበር ብዘረባ ብቓል ብኣፍ ጥራይ ክንዛረበሉ ምንባር ወላ ሓንቲ መቐይሮ ኣይህበናን እዩ ስለዚ እቲ ንዛረበሉ ብግብሪ ክንነብረሉ ይላቦ ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ ዝሓታ ሕቶ እንተልያ ካብዘን 6 ነጥብታት ዝገለጽናየን ኣየነይቲ ነጥቢ ትዕንቅፈኩም ኣላ ኣብ ሂወትኩም እዚ ነገር እዚ ፈሊኹም እስከ ኣውፅዋሞ ኣበይናይ ከመይ ጌርኩም ተሰራሕኩም ላኸ ይሓየሽልኩም ንሎም መዓልቲ እዚኣ ከም ኤክሰርሳይዝ ሂበኩም ኣለኹ ሰላም ክትቀንዩ ተስፋ እንዳገበርኩ ኣብ ቀጻሊ ቪድዮ ክሳብ ንረኸብ ሰላም ቀንዩ ቻው ቻው